إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله السلام عليكم ورحمة الله وبركاته. از الله بسیار مهربان دعاگو هستم که خداوند خاتمه کار همه ما و شما را بخیر کنه. خداوند در همون دم آخیره که برای ما خیلی مهم و ضرور است که کلمه لا اله الا الله با زبانمان باید گفته شود. خداوند در دعاگو هستم که خدای مهربان آخران سخن از این دنیای ما لا اله الا الله باشد. الله مهربان دعاگو هستم که دم آخر ما را دم راحت بگردان. خداوند ایمان هامون با سلامت نگه بدار. الله مهربان پدرهامون مادرهامون که گذشتند خداوند رحمت و مغفرتشون کن. خدای مهربان فرزندا را توفیق و فرزندا را راه درست و فرزندای ما را الله مهربان در قلبهاشون ترس خدا و الله مهربان از جمله فرزندهایی که هیچ وقت از دست و زبانشون کسی آزار نیابد خداوند برای ما این گونه فرزندا را نصیب بگردان. جمعی مسافرهای ما هر جا باشن خداوند صحت و سلامت نگهشون بدار. الله مهربان بیماری هامون شفای کامل نصیب بگردان. الله مهربان هرگاهی که دست میبرداریم و خوبی ها و نیکی های را که از تو طلب میکنیم الله مهربان با فضل کرامت حاصل بگردان. آمین یا رب العالمین. برادران و خواهران عزیز، سؤال برای من آمد است که درباره همین اصول دین خلاص برای ما یک معلومات بده که آیا مقصد بعضی ها اصول دین 8 قسم میگن، بعضی ها 7 قسم میگن. خلاص همین مراد از همین اصول دین چی هست؟ برادرای عزیز و گرامی، خود کلمه اصول اکو دین برای همه ما معلوم، لیکن اصول به معنای اصل، یعنی اصل دین ما از چی عبارت است؟ زمانهایی که طالب علم بودیم اکو در او زمانها اولین کتابی را که تعلیم میدادن الله رحمتشون کند خیلی زمانهای وزنین هم بود، مردم 4 کتاب میخواندن. مردم مقصد صلات مسعودی میخواندن، از تفسیرها باشد تفسیر حسینی میخواندن و این چونین یکی از کتابهای دیگری که درسی بود این کتاب فرض عین بود که اکثر همین داملاها فرض عین خواندن. همچون تعلیم گرفتیم، همچون اذیت میکردیم. در همون فرض عین برادرها و خواهرای عزیز یک مصرعهای شعریه برای آنه که در ذهن ما باقی ماند. ما وقت اذیت کرده بودیم. اصول دین برادر 8 قسم است. بگویم با تو هر یک را چی اسم است. اول توحید باشد ای مسلمان. دوم باشد بنای عدل سلطان. مقام سومین باشد نبوت. مقام 4
باشد امامت. و پنجم امر معروف است بینگر. ششم را نیز میدان نهی منکر. مقام هفتمین الحمدلله رب العالمین. مقام هفتمین باشد تولا. مقام هشتمین باشد تبرا. وقتی اینجا بود میشید بعد در دوامش می اومد. هر آن کس که اصول دین نداند یقین میدان چو خر در گل بماند. نکاح او درست نبود به فرمان حرامزاده بود فرزند ایشان. به قول جعفری صادق روایت بیان کردم به حکم شرع آیت. به حکم شرع آیت. وقتش ما همین را میخوندیم در کتاب فرض عین، همین را تعلیم من دادن. چلی که الحال من برای شما خواندم. انامین اصول دین برادر 8 قسم است. بگویم با تو هر یک را چه اسم است. اول توحید باشد ای مسلمان. دوم باشد بنای عدل سلطان. مقام سومین باشد نبوت. مقام چهارمین باشد امامت. و پنجم امر معروف است بینگر. ششم را نیز میدان نهی منکر. مقام هفتمین باشد تولا. مقام هشتمین باشد تبرا. هر آن کس که اصول دین نداند بدان چون یقین میدان که چون خر در گل بماند. نکاح او درست نبود به فرمان حرامزاده بود فرزند ایشان. به قول جعفری صادق روایت بیان کردیم به حکم شرع و آیت. برادران عزیز وقتش در انامی را تعلیم میدادن و در بعض جاها مقام سومین باشد امامت. مقام چهارمین باشد نبوت. برادران عزیز همینجا کلمه امامت علای مهربان رحمت کند داملای پیشه عجایب معنا میکردن. میگفتن که کاری آخرت را مقدم ای کاری دنیا دانستن. لیکن اینجا دا اگر چنده که اهل سنت ما هم خیلی معنا میکردن، ولی مقصدی این شعر ایجاد کردگی آدم این نبود برادر عزیز، بلکه نزد اهل تشیع یعنی اهل شیعه ها امامت برادرای عزیز این قبل حتی از نبوت هم هست. اگرچه بعضی روایت هم هست که بعد از نبوت. یا مثال در نزد اهل تشیع ببینین خیلی ما میگیم بینای مسلمانی با 5 است، اونا هم میگن بینای مسلمانی با 5 است. نمازای، روزای میگن، بین زکاتای، حجای و ولایتای. ولایت هم به معنای انامون چی است؟ یعنی اقرار به نبوت پیغمبر و همچنان بگیم که اقرار به امامانی بگیم همو اثنا عشره‌ای که میگن، یعنی با اونها هم باید یعنی ایمان داشته باشه. ایمان به معنایی که همچنان حدیث های دارن که از پیغمبر که گویا حضرت علی به حضرت علی پیغمبر ما گفته باشد که مقصد از پشت من 12 امام می شود، اولش تو هستی و مقصد ما بچ هم از ذریه تو هست گفته. همچنان حدیث های بگیم ساخته، ولی گپ در سر همون امام ها می رود که همون مقام سومین باشد امامت یا مقام چهارمین باشد امامت. انکه ما با همون امام ها هم اگر در عقیده اهل تشیع این است که اگر با امام ها اگر ایمان نداشته باشی، همونها را یکی از اصول بگیم دین یا اصول ایمان یا ای رکن ایمان اگر ندانی، هیچ عملی تو پیش خداوند قبول نمی شود. برای همین یعنی این اصول دینی که در کتاب فرض عین آمده است برادرها و خواهرای عزیز، انا از همین جاش یکی معلوم شد اصول دین
که یعنی علاکه اینجا در یک اعتقاد اهل تشیع را جا کردن. اخیراً هم به قولی ببینید جعفری صادق روایت، یعنی علاکه از قول جعفری از امام جعفری صادق گرفتن. ما که امام جعفری صادق بالای چشممون قبول داریم، لیکن این چیزی را که در اینجا ایجاد کردن البته یک چیز ساخته است، یک چیز دروغ است، از نام امام جعفری صادق گفتن. ولی هیچگاه امام جعفری صادق اعتقادش به این نبود که در اصول دین یکی امامت داخل کند، یعنی امامت که همه 12 امامی که دارن، مقصد این 12 امام پیش از پیغمبر مانند، یا ایمانی به این 12 امام ما باید داشته باشیم، این در اصول دین هیچ وقت داخل نبودن. یا اینکه تولا و تبرایی که مقصد معناشون دشمنی با دشمنای خدا، دوستی با دوستای خدا، اینا را اصلا اصول دین نمیگن. برای همین من برای شما اصول دینی که یعنی از اهل سنت و الجماعه هست برادرای عزیز، در خودی با همون گویم انا فرض عین میگذاشت که ما میخوندیم انا آمنت بالله، ببینین 7 چیز است: آمنت بالله و ملائکته و کتبه و رسوله و الیوم الاخر و القدر خیره و شره من الله تعالی و البعث بعد الموت. انمی 7 چیز از اصول دین مانه، اصل دین ما انمی 7 چیزه. یکم ایمان آوردم با الله، ایمان دارم با ملائکه هاش، ایمان دارم با کتب هاش، جمعی کتاب هایی که آمده است، ایمان دارم با جمعی پیغمبراش، ایمان دارم با روز قیامت، ایمان دارم ششم نیکی و بدی همه از جانب الله است، و در اخیر ایمان دارم هفتم این که زنده شدن بعد از مردن حق است و راست است. انامین هم میگن اصول دین، انامین اصول دین میگن. برای همین اصول دین اهل سنت همینه. این مصرع هایی که کردن معلوم است برادر عزیز که در اینجا هم خواستن که یگان یعنی عقیده بگیم اهل سنت کمی مشوش کنند، یا اعتقاد خودشون اهل تشیع خواستن که در همین جا هم داخل گردونن. برای همین خداوند سپاسگزاری میکنیم که امروز مقصد هستیم که این چیزها را مقصد برای شما فهمانده میتیم و اعتقاد درست و اعتقاد نیک ما و شما مقصد پیدا میکنیم. سوال دیگری که در اینجا آمده است گفتن همین نیت غسل. نیت غسل آیا مقصد انا همین خواندن پیش از اما آوازی کردن آیا فرض ای، واجب ای، سنت ای؟ برادرای عزیز و خواهرای خیلی گرامی، نیت غسل نه فرض ای، نه واجب ای، نه سنت. نیت غسل همینه که خیلی که ما نمید در نمازم وقتی که راست میشیم، مثال نماز شام، حاضر نماز شام میشود، میخیزیم میگیم نیت کردم مقصد بگذارم 3 رکعت فرض نماز شام، روی آوردم به قبله به جهت کعبه، خالصا لله تعالی، الله اکبر. خب همین را الله رحمت کنه مجتهدای مذهب خودمون میگن و مع لفظ افضل، یعنی اگر همین را نیت در نماز کنی افضل ای. افضلیتش به خاطر چیه؟ یعنی همین جا نه فرض ای، نه واجب ای، نه سنت. میگه افضلیتش همینه که یعنی شما یک تیاری در درون نماز پیدا میکنید، یا اینکه یعنی ترا الله که همین نیتی که کردی سای وادارت میکنه که تو در نماز میدرای، یعنی تیاری تا در نماز ببین. خیلی که اگر همین مسابقه را دیده باشید پیش ای دویدن یک چیزا استارت میگن که مثال یک تیاری میبینن بعد میدوان، انا اینجا یک تیاری دیدن ای، یک آماده شدن ای، همین را افضل میگن. و معنای دیگرش همینه که ما میتونیم برای نماز شام بیام همون چیزی را که در دلم هست، مثلا من نیت شامخوانی دارم، میام
Аллоҳу акбар бигӯма дастман бандум, агар чанде нагӯмам ният кардам бигзорам, намозам дуруст мешавад. чхеле ки шумо намози иди қурбон да мерин, иди рамазон да мерин, аксари шумо ниятера ки дар ҳамун иди қурбону иди рамазонай шумо ира намедонед. бин ният кардам бигзорам 2 ракат намози иди қурбон бо ҷумлаи такбироташ ки воҷиби ин вақт аст, рӯй овардан ба қибла, қибла ба ҷиҳати каъба, холисан лиллоҳи таъоло аллоҳ. ҳамеёра бародарои азиз аксари намозгузорон намедонанд. не ки модоме ки ба нияти ҳамун ид ки омаден, аллакай ҳамун нияти қалбитон, яъне дар даруни дилтон ки ҳамин ният ҳаст, ҳамин аллакай чи аст? ҳамин албатта эътибор аст, ҳамин қабул аст. бо ҳамиам намозотон фақат аллоҳу акбар биген, дастора бандед, тамом. дигар нияте ки дар даруни дил гузашт, худаш гӯем ибодати шуморо дуруст кард. анамин нияти ғуслам ҳаминай. модоме аз ҳамун ҷогаи хобат хестиву барои мисол обозӣ кардан ҳоҷатхона мерай, ҳамом мерай, ҳамун қадамое ки ба ҳамин ният задесай, худаш ниyaтай. дигар хондани ӯ ё ҳифз кардани ҳамун ягон зарурат надорад. суоли дигар кардан, гуфтанд вақте ки мо ҳамин ҷомон мехезем, дар ҳолати аз ҷомон хестем, ё алӣ мегем, ё пир мегем, ё зулфиқор мегем, ҳамино дурустанд ё нодуруст? дуруст нестанд. вақте ки бародарои азиз суннати пайғамбармон ҳамин буд. суннати мо аз як чиз дур мондагӣ. бин аз тамоми ҳамун рафту кирдоре ки ҳазрат дошт мо дур мондагӣ. мақсад ҳозирина ман як атса мезанам, атса зам бояд алҳамдулиллоҳ бигӯм. хоб баъзе моди атса мезанам баланд, ҳамин атсара бояд баланд назанӣ, мувофиқи суннат атсара бояд паст бизанӣ. баъзе он атсаи баланд мезанему, хоб ҳатто ҳамон алҳамдулиллоҳро намегӣ. ё нафаре ки мешнавад мисол ярҳамукаллоҳ бояд бигад. бо нафаре ки атса зада буд бояд дар ҷавобаш яҳдикумуллоҳ ва юслиҳ болакум бигад. бин суннатҳои пайғамбар монай. вақте дастма дар таом дароз кардам, бисмиллоҳ бояд бигӯм. ҳар як ҳамин амалҳо, ҳар як рафти пайғамбар барои мо дарсай. ҳар кори ҳамура асҳоби пайғамбар нависонда доданд ки мо бояд қадам ба қадами ҳазрат бирем. барои ҳамин ҳазрат дар нишастанаш аллоҳ мегуфт, хестанаш дам аллоҳ мегуфт. бибин барои ҳамин мо агар нишастанӣ шидем, метонем мисол аллоҳу акбар бигем ай ҷомон бихезем, ё аллоҳ бигем дар ҷомон бишем, ё аллоҳ бигем ай ҷомон бихезем. яъне иҷозат нест ки ман ё алӣ гуфта аз ҷом бихезам. и аллакай ҳамин ё аллоҳ гуфтани ман маънош чи ай? кӯмак талаб кардан аз аллоҳ ки э аллоҳ ёрдамам ки аз ҷом бихезам. ё аллоҳ мегӯм мешинам, маънош ҳамин ки э аллоҳ ёрдамам ки дар ҷом бишинам. барои ҳамин вақте ки ман ё алӣ гуфтам, ё зулфиқор гуфтам, ё пирум гуфтам, яъне ёрдам кардани аз ғайри аллоҳ мешавад. барои ҳамин дар ин сурат шумо гунаҳгор мешин. барои ҳамин бузургии алӣ дар ҷои худаш, зулфиқора мақсад дар ҷои худаш, ҳурмати устоду пир ҳарчи бошад дар ҷои худаш, лекин ҷоеда ки мақсад лозим нест, дар уҷа бародари азиз мо ҳаққи инҳоро истода бурда надорем. агар кардем, бибинем ки гунаҳгор мешем пеши аллоҳи меҳрубон. зеро ҳам хилофи суннати пайғамбар монай, ҳам кӯмак хостан аз ғайри аллоҳ, ин дар ҳамин сурат, дар ҳамин ҳолат дуруст нест. худои меҳрубон оқибатҳои ҳамамона ба хайр, имонамона бо саломат нигаҳ дорад. салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.